سوراب ءِ دمگ کوئٹہ کراچی قومی شاہراہ ءِ سرا ناشناسیں مردم ءَ پولیو ورکر ءِ حفاظت ءِ سرا مامور بلوچستان کانسٹیبل ءِ اہلکارانی سرا تیرگواری کتگ۔ چرشی ءِ سرا حوالدار محمد جان ولد محمد یوسف شہید، بلوچستان کانسٹیبلری اہلکار جوابی کاروائی ءَ پد۔ کوئٹہ ءَ ناشناسیں موٹر سائیکل سوار مردم تیرگواری ءَ چہ یک جنکے بیران، ویل منو جان روڈ ہدا ءَ پیش اتکا۔ پولیس ءِ ردا موٹر سائیکل سوار دو مردم تیرگواری کتا، ہما کہ تچگا سوبمند بیتگاں۔ کیچ ءِ تحصیل دشت ءِ جاہ آپ ءِ سرا پیش اتکگیں ٹریفک ویل ءَ کرکٹ ءِ دو لیبی بیران، وہدے کہ یک ٹپی۔ تربت گوادر M8 شاہراہ ءِ سرا ٹریفک ویل پیش اتکا۔ پولیس ءِ ردا بیران بیتگیں موٹر سائیکل سوار ءِ پجار ابراہیم، وہدے ٹپی بوتگین ءِ پجار عطا اللہ ءِ نام ءَ چہ بیتا۔ شمالی وزیرستان ءِ دمگ میر علی ءَ خوارج ءِ وت کش ارش بے سوب بوتگ، چار خوارج جنگ بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا خوارج ءَ سیکیورٹی فورس ءِ سرا وت کش ارش ءِ کوشش کتا۔ یک خارجی ءَ بارود چہ پریں گاڑی سیکیورٹی فورسز ءِ کیمپ ءِ دیوال ءَ گوں ڈک داتگ، ہما کہ تراکتگ۔ مسلم لیگ نون ءُ پیپلز پارٹی ءِ انوگیں اختلاف ءِ ہلاسی ءِ سرا پیش رفت بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءِ گند ءُ نند۔ نون لیگ ءُ پیپلز پارٹی مذاکراتی ڈل ہم گند ءُ نند ءَ ہوار بوتگاں۔ بلاول بھٹو زرداری مزن وزیر ءِ دیما تحفظات ایر کتگ، ملکی سیاسی جاورحال ءِ سرا ہم تبادلہ خیال کنگ بیتگ۔ ہزانگی وزیر سینیٹر محمد اورنگزیب ءَ وتی تر ءُ تاب امریکہ ءِ نیام ءَ جاپان بینک برائے بین الاقوامی تعاون، JBIC، ءِ گورنر نوبو میتسو ہایاشی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ہزانگ ءِ وزیر ءَ پاکستان ءَ درملکی سرمایہ کاری ءِ فروغ ءُ سرمایہ کارانی اعتماد ءُ تحفظ ءَ اولین ترجیح قرار داتگ۔ خیبر پختونخوا ءَ افغان مہاجرین ءِ گیش 28 کیمپ ہلاس کنگ بیتگ۔ مہاجرین کیمپ ءَ داتگیں گاڑی درستیں سہولیات ضلع انتظامیہ ءَ واتر کنگ ءِ کڈنی دیگ بیتگ۔ وزارت داخلہ ءِ فیصلہ ءِ ردا وزارت سفیران ءَ KPK ءَ 10 افغان مہاجرین کیمپ ہلاس کنان ءَ باضابطہ نوٹیفکیشن شنگ کتگ۔